تے اے یا تاں زمیندار ہن جے ہک ٹرالی آپ دے کھاتے سٹن، ہک اساݙے کھاتے سٹن۔ اللہ سئیاں کہ ایجھی مل ہک یکا بند تھیوے، ہک چلے صرف۔ تے ہݨ کیا جنوں ڳنے دی چھلئی تہاکوں زیادہ ݙیون، کیا چاہندو تساں؟ 100 روپیہ ݙیون، 100 روپیہ چھلئی۔ ہاں، نیوے تے کار گھنسوں آکھ۔ اچھا، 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 چلو۔ اصل تے ہاں۔ یعنی کہ ایکڑ ہووے۔ تے وگھا اساں کوں ݙیون، وگھا آپ گھنن۔ ٻیا کوئی سمجھ نہیں آندی۔ ہاں۔ گرمی دے وچ۔ گرمی دے وچ بے ہوش سے۔ گرمی تاں ہوش کائنی، اے حالت ہے۔ یعنی ہک مل چلے۔ جیڑھی عورتیں دے اساں کوں کیا، نہ کہ اساں کوں عید دا خرچہ ملدے، نہ کپڑے ہن ساݙے۔ اچھا۔ اے دھو تے ویسوں، ٻیا کیا۔ ادا بے غیرت کماندے، اصل کوت آلے کماندے نے، ولا زمیندار کریندے نخرے، جو اے ݙیندوں 35 روپے تے 33 روپے۔ وگھا وگھا بند دا چا ویندن۔ اچھا۔ اساں کوں لہذا سارا انصاف کیتا ونڄے، اساں کوں ہک مݨ دا 100 ݙتا ونڄے۔ السلام علیکم دوستو، ویورز، میں عارف بالی تے تساں ݙیکھدے پیو یوٹیوب the channel Arif B S. سوہݨا، اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہا، او کم کار دے اتے ہا۔ ایویں ہی دوستو، میں اڄ کوئی تھوڑی بہت مشکلات ہن، اوویں ڳیاں ویسے سویلے کوئی چکر شکر لاوݨ، علاقے دے بندے نے، ہن میں کہیا چلو گپ شپ کراں۔ ول اوندے بعد جیڑھے سݨیے میں ریٹ ڳنے دا چنڳا ملدا پئے، ول میکوں وی ضرورت ہئی پیکج شیکج لاوݨا، خرچہ پاݨی کائنا۔ کماند چھلیم، تہاکوں ساری ایکٹیویٹی ݙکھایم، جیویں میں کماند شروع کیتم، ول اوندے بعد اینڈ تک ٹرالی تک تہاݙے نال رہ ڳیاں۔ بس دوستو، تہاݙے کولوں ایہا ہی گزارش کرے، ساݙے چینل کوں لائک، سبسکرائب، کمنٹ تے شیئر کرݨ نہ بھولے۔ مطلب اے ہے جو ہݨ چنڳی روزی پئی بݨدی ہے، لیکن گرمی دا ہوسے۔ گرمی دا ہوش کائنی، اے حالت ہے سویل دا۔ یعنی کہ ہݨ 100 تے پکی ڳالھ ہے، تلے کائنا ولسو۔ کائنا، کائنا، نیوے تے کار گھنسوں آکھ۔ اچھا، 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 چلو ٹھیک ہے۔ میں تاں مشورہ میرا تاں ایہو ہے جو تساں ایویں کرو جو میں تاں آہداں زمیندار ہن جیڑھے پہلے تہاکوں 33 روپے تے چھلی رہ ڳئے، تساں ہݨ ایویں کرو جو آدھی ادھ تے کرو۔ ہک ٹرالی انہیں کوں آکھو تساں گھدا کرو، ہک جیڑھا ہے اساں تاں آدھوں غریب ہیسے، اساں کوں ودھ ویسے تاں انہیں کوں فائدہ ہے، اساں کوں وی۔ بس جے چھلیج ویسے کرو، آپے چھلویسن۔ ڄلدے پیوں سی ٻئے ہک مزدور کول، اے ہی لیبر دا حصہ بندہ۔ ہاں سئیں، کیویں کماند چھلیندا پئے؟ سݨو صورت حال، گرمی ہے۔ ادا بے غیرت کماندے، اصل کوت آلے کماندے نے، ولا زمیندار کریندے نخرے، جو اے ݙیندوں 35 روپے تے 33 روپے۔ وگھا وگھا بند دا چا ویندن۔ اچھا۔ اساں کوں لہذا سارا انصاف کیتا ونڄے، اساں کوں ہک مݨ دا 100 ݙتا ونڄے۔ سݨے وے؟ چنڳی طرح تے۔ تے اے یا تاں زمیندار ہن جے ہک ٹرالی آپ دے کھاتے سٹن، ہک اساݙے کھاتے سٹن۔ اللہ سئیاں کہ ایجھی مل ہک یکا بند تھیوے، ہک چلے صرف۔ تے او صرف یعنی کہ آدھی ادھ کرے۔ ہاں، ہاں، آدھی ادھ تے اساں خوش ہیسے جو عید وی آندی پئی، اتوں تہاݙا خرچہ ہی چنڳا بݨ ونڄے۔ ہاں، ہاں، عید دے خرچے ہن۔ ہوش کائنی، اے کپڑے سرے ݙیکھ، او ہک جوڑا ہے، ایہو کنڈے والا پا تے سب آنے سمدوں۔ صحیح، میرے ہن کائنا۔ میرے دعاواں تہاݙے، دعا منگ چینل والا، جو ساری خبر وزیر اعظم تک ونڄے اڳی تے۔ انشاءاللہ ویسے تے ملاں سئیں کجھ بند کیتیاں ونڄن، انہیں دی گزارش ہے جو ہاں، یکے ملاں بند ہک ݙو ملاں چلن تے ریٹ جیڑھا ایں ہووے جو آدھی ادھ کرن ڳنے کوں، ہک ٹرالی او گھنن تے ہک اساں۔ کوشش ایہا کرو۔ مہربانی کرو، حکومت کوں گزارش پئے کرن۔ سارے بزی ہن، کئی آہدے او ٻے دے، او ٻے دے، لیکن سلام علیکم سئیں۔ بسم اللہ۔ ٹھیک ہے وے سوہݨا؟ حال ہے، ٹھیک ہو، تکڑے؟ او، کیا صورت حال ہے کماند دی؟ بس ایہہ ڳالھ ہے جو اساں جیڑھا حالی کماند کوں چھلیندے پیوں۔ اے کیا کت پٹینی پئی کیا؟ اے کپڑے ہنے سمدوں۔ اچھا۔ ݙوجھی اے جو اساں کوں بڑی پریشانی ہے۔ اچھا۔ گرمی بڑی لڑدی پئی ہے۔ اچھا۔ تے بس ہݨ جیڑھا کماند ہے اساں چھلیندے پیوں۔ اچھا۔ زمیندار اساں کوں، او تاں بے ہوش ہے، اساں تاں بے ہوش ہے۔ اچھا۔ لیٹر کتھے پڑ ڳئے پٹرول دا، ڈیزل دا۔ ہݨ ٹرالی کہیں نہیں آندی، تے جائے چھلی کھڑوں۔ پہلے کہوں تاں ڳالھ اے ہے جو اللہ کرے اے جنگو جیڑھا چلدا پئے، انہاں دا مسئلہ حل تھی ونڄے۔ مسلمان ملک ہے، مریندے پئن۔ کئی انگریز بادشاہ کائنی مریا، مسلمان مریندے پئن۔ جا کئی وچ دغل بازی اے ہے۔ تہاݙی کیا جنوں حکومت کوں درخواست ہے، گرمی دے وچ ڳنا جو چھلیندے کھڑو؟ سائیں، اے جتنی شے چھلݨ پئے سے جو یہ ملاں بند تھیوے، ہک مل چلے۔ جیڑھی عورتیں دے اساں کوں کیا، نہ کہ اساں کوں عید دا خرچہ ملدے، نہ کپڑے ہن ساݙے۔ اچھا۔ اے دھو تے ویسوں، ٻیا کیا۔ نیوے۔ تے ہݨ کیا جنوں ڳنے دی چھلئی تہاکوں زیادہ ݙیون، کیا چاہندو تساں؟ 100 روپیہ ݙیون، 100 روپیہ چھلئی۔ 100 روپیہ؟ ہاں، روٹی ݙیون۔ میں تاں آکھداں جو تہاکوں آدھی ادھ کرن، جو ہک ٹرالی او بݨواون تے ہک ٹرالی توں گھنو۔ 100، 100 ٹھیک ہے۔ 100 ڈھیر ہے؟ ہاں، ہاں۔ چلو ماشاءاللہ، ولا 100 تے راضی تھی ڳئے، کجھ مزدور راضی نہیں تھیندے پئے، اختلاف ہے۔ اے بندہ سی ولا آپاں کوں مل ڳئے۔ ہاں جی، کیا تہاݙا آکھݨ اور کیا؟ اساݙا آکھݨ ہے نہ جتیاں نہ کپڑے۔ اچھا۔ ٹھیک ہے۔ کماند چھلیندوں۔ اچھا۔ وݙے اوکھے سے۔ اچھا۔ تے ایہو جو آدھل تے کماند ملیا ونڄے۔ آدھل تے؟ ہاں۔ یعنی کہ ایکڑ ہووے۔ تے وگھا اساں کوں ݙیون، وگھا آپ گھنن۔ ٻیا کوئی سمجھ نہیں آندی۔ ہاں۔ گرمی دے وچ۔ گرمی دے وچ بے ہوش ہیسے تے اساں عیداں نہیں تھیاں۔ عیداں تھیسن، تھیسن، ہاں، انشاءاللہ۔ صبر کرو، بس حکومت کوں تساں گزارش کرو جو اے باقی ملاں بند کرن، ہاں۔ ہک ادھ مل چلاون۔ صحیح ہے۔ جیڑھی عوام پریشان۔ پریشان ہیسے۔ تے اے زمیندار پہلے چنڳا کمائے، ہݨ مزدوراں کماوݨ دا مزدوریں دا وارا ہے ملے۔ او وقت آوݨا چاہیدا ہے، جیویں ذوالفقار علی بھٹو دے دور دے ہن آکھیا، جیڑھے مزدور، جیڑھے زمیندار دے زمیناں رہندے پئے، او زمیناں تے قبضہ کر۔ صحیح ڳالھ۔ میں ایویں آہدا، جیویں تساں کماد چھلیندے پئے، جیندا کماد چھلیندے پئے ہو، ادھی ادھ تہاݙا ون قبضہ تھی ونڄے۔ قبضہ، ادھی ادھ ڄݨو اساں کوں ݙیون تے اساݙی عید بݨسے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کپڑے، ہر شے کشے گا نہیں، کماد چھلیندے کھڑوں تے اوکھے ہیسے، وݙے اوکھے۔ اللہ کرم کریسے انشاءاللہ۔ بس دعا کریندے پیو جو ہک ادھ مل چلسے، ہاں۔ تہاݙا کوٹہ پورا تھی۔ پورا تھیوے، ایہا درخواست ہے اساݙی۔ جو غریب غریب ہیسے۔ اچھا دوستو، ہݨ میں سفر کرنا پیا اڳی تے، اے کم ریٹ ملدا پیا ہا۔ 32، 33 روپے مݨ دے پچھوں، یعنی کہ 500 مݨ بݨ ویندا تاں 12، 14 ہزار بݨ ویندا ہا۔ تے ایویں ہݨ جیڑھا ہے او ریٹ we چنڳے ݙیندے پن۔ تے او توں کماد ساکوں چھل ݙیو، او ٹھیکیدار کوں سݙی کھڑن۔ لیکن ٹھیکیدار ڳالھ نہیں سݨدا پیا، بندہ پریشان ہے، 25 تے آکڑے، آہدے مہربانی کرو، احسان کرو، کماد چھل ݙیو۔ چلو دوستو، میں گھر ول آیا ہم، ولا میں سوچیم جو اڄ موبائل the package we ختم تھی ویسے، ٻئے پریشانیاں وی ڈھیر ہن، گھر دا سودا سامان وی گھنݨا ہے۔ دیہاتی ماحول ہے نا، اسی بغیر کم کیتے گزارا نہیں تھیندا۔ ایں واسطے ولا میرا ارادہ تھی ڳئے جو ہݨ میں ونڄاں، اوہو کماد چھلاں، ریٹ we چنڳا ملدا پئے، چلو خرچہ پاݨی وی بݨ ویسے۔ تے ایویں تاں سئیں موبائل نہیں چلدا سوہݨا، کجھ نہ کجھ تاں کرݨا پوسے نا۔ پیکج لڳدے ہفتے دا 500-600 روپے دا، آل پیکج لیندے رہنوں۔ اڄ ولا ارادہ میرا تھی ڳئے، ہݨ میں وینا کماد شماد چھلینا، میں ہیں واسطے کنگھی شنگھی کائنی ݙتا۔ تے صرف منہ دھوتم بس، جو ہݨ ویساں کماد چھلیساں، اوکھا سوکھا جیویں تھیساں کم تاں کرݨا ہے نا سئیں۔ ول کماد چھلیسوں، پوری ہک کماد دی ہک پات ہوندی ہے لمبی، او مریسوں، اوندے بعد ول اوکوں چھلیسوں، ٻدھیسوں، ول ٹرالی لݙیسوں، ول جیڑھا آپاں کوں ملسن پیسے، ول سوہݨا پیکج لیسوں تے ول جیڑھا ولاگ وی۔ دیہاتی ماحول ہے نا سئیں، کم کیتے بغیر گزارا نہیں چلدا۔ بس دوستو، تہاݙی محبت چاہیدی ہے، تساں ساکوں لائک، کمنٹ، شیئر کرݨ نہ بھلے کرو سوہݨا، مہربانی۔ ہاں۔ میں سئیں ہݨ آ ڳیا کماد دے اتے، ہݨ میں کماد شروع کرنا پیا مارݨ۔ جیویں کیویں اوکھا سوکھا تھیندا میں مریساں۔ ہݨ اے مٹی جیڑھے والیں کوں نہ لڳے، ہیں واسطے رومال تے پٹکا ٻدھیندا پیاں۔ منڈاسا مار تے کماد شروع کرنا پیا۔ انشاءاللہ جیڑھا ہے 2-3 گھنٹے دے پات مار گھنساں۔ تساں ساݙی محنت ݙیکھسو، ساݙے نال جڑے رہسو، ہوندے باوجود وی سوہݨا اساں کم کوں نسے چھوڑیندے، جتنا اوکھے سوکھے تھینوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میں انشاءاللہ جیڑھا ہے پات وقتی کہتی مارنی ہے، اتھوں دا سوچا۔ پر آخری اوڑنے، ہائی، ہائی، ہائی۔ ہاں۔ ٹھیک ہے سر۔ ویسے کیا ٹھیک ہو، اڄ نہ کل نہ پرسوں 2-3 ڄݨے بڑھ ویسے پات۔ لیکن اڄ میکوں جیڑھا ہے، تساں صرف 600 روپے ݙیسو، جیڑھا اڄ میں صرف پیکج لاوݨا ہے۔ میری مجبوری آ ہے، میں وے ہی مجبوری کوں سمجھے وے۔ باقی پیسے تونی بلا شک تساں بعد دے وے ݙے ݙیوے وے۔ میں وݙی محنت کیتی پیاں، میرا کم رک ڳیا تاں میں پریشان تھی ویساں۔ اڄ ݙے ݙیسو نا پیسے؟ ہاں جی۔ اڄ پیسے ݙے ݙیسو؟ ہاں۔ 600 تاں 150؟ ہاں، ہاں، ݙے ݙیسو۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ پات مار تے چھلݨ شروع کرنا پیاں۔ تقریباً میکوں 4 گھنٹے لڳ ڳئے پات مریندے ہوئے اپݨی پات۔ اے ایویں چھلیندے نا سئیں۔ اے کیا ہے وے، اے تاں خود ڳنڈھیری بݨدی پئی ہے۔ نویں بندے نال کم ہی تھیندا رہندے۔ چلو کوئی نہیں، مشکلات ہوندی رہندی ہے۔ ہݨ ہک ہک ڳنڈھے کوں چھلݨا پوسے، ولا اوندے بعد ونڄ تے۔ لیکن محبت کیا ہے؟ صرف یوٹیوب دے نال محبت ہے۔ محبت اے ہے جو توݨی ہݨ اے ݙیکھو، کماد چھل تے، ہک ڳنا چھل تے، 600، 700 ݙیہاڑی بݨسے، ہیندے وچ میں پیکج لیساں۔ تے ولا جیڑھا اپݨے ولاگ شلاگ بݨیساں۔ ہوئے ہوئے ہوئے۔ اے کماد والی زندگی اساں کوں نہیں چھوڑینی تھی۔ اوئے ہوئے۔ کیا رولا ہے یار، جیڑھی سرناس یا پیا میں ڳنوں۔ خیر کوئی نہیں، مل تے نہ ویسے۔ صحیح، صحیح، چل۔ تے کل بنا نہیں، مگر ایویں چلے تھے۔ او یار، سدھے رکھ، سدھے۔ اچھا۔ ہݨ ݙیکھو۔ پتہ کیجھے کیجھے لوک یار کم کرݨ آ ویندن۔ یار مجبوری ہے بھائی جان۔ صحیح، صحیح رکھ۔ ٹھیکیدار ڳالھ ہے۔ صفا چل، صفا۔ حاضر زندگی میں آپ کو مسئلہ نہیں۔ ڈکولی گھٹ مار۔ ایویں رکھیا وا سی؟ ہاں، ہاں، ایویں، ایویں۔ ٹھیک۔ نہ تھی، نہیں غلطی نہ تھی تے۔ اے بھی تیرے سے۔ یعنی کہ مزدوری وی آسان کینی، محنت وی ہے تے ڳالھیں وی سݨݨیاں پوندیاں۔ بھلا ای کریندے پیوں۔ اچھا، دا تاں کنا ہم ہولے ہولے ہݨ سکھائے نے بندے۔ ہݨ ماشاءاللہ پات بدے توں۔ اے میرے کوں ہک تاں کتڑی پئے ویندی ہے اتھاں کر۔ خارش تھی ویندی، الرجی، سارے جسم الرجی تھی ڳئے، کافی جڑ تھی ڳئے۔ کم شم کیتا کائنی سے نا۔ ہݨ اڄ مجبوری کنوں کماند چھلیندے پیوں۔ لیکن دل آہدے جو بھڄ ونڄاں، لیکن مجبوریاں اے ہن تے نہیں میں بھڄ سڳدا۔ اݙوں پیکے لاوݨا ہے موبائل دا، سامان گھنݨا ہے، پریشانیاں ہن۔ لیکن اوکھے سوکھے تھی تے رب وارث ہے، کریندے پیوں، کریسوں۔ ایں کائنی جو میں مزدوری کنوں ویلا پیا وداں، لیکن تھوڑے مشکلات ہن، الرجی تھی ویندی ہے، پریشانی تھیندی ہے، پچے تھی ویندا میں۔ چلو۔ اچھا دوستو، میں ہݨ اے پات اپݨی پوری مکمل کر گھناں، اوندے بعد ولا تہاکوں اڳلا کم وی ݙکھویندے۔ جیڑھا ٹرالی لݙے تھی، ملدوں ولا۔ ہݨ سی اساں کماند چھل ٻدھ گھدے سے، ہݨ لݙیندے پیوں ٹرالی۔ وݙا اوکھا کم ہے یار۔ گھنو توں ہمت کرو، نمبر وار دا ڳنڈھا چا ݙیو، میں تاں بڑا رل ڳیوں۔ نویں بندے کوں سزا ݙتی پیو تساں ہک تاں۔ گھن سی گھن گھن نمبر وار چاتی آ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لے ماما مار کے۔ ایہو جیڑھا حال ہے نا، عارف، کماند دے عید کی درسے کری۔ انشاءاللہ کرم کرسے اللہ تعالیٰ، پہلے کوئی چنڳے حالات تھی ویندے، ایویں ڳنڈھے چاتی رہ ڳیو، باقی سر ٻہہ ویسے، پٹکی ہے ساݙی رل ڳئی ہے۔ بس۔ ماشاءاللہ سی ہݨ ٹرالی لݙیج ڳئی۔ اڄ سائیکل لوینوں تے 500 روپے مزدوری کیتے، ہݨ سائیکل لوینوں۔ السلام علیکم جی، صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ فاٹ۔ تھوڑا کوئی ہفتے والا پیکج لا ݙیو ساکوں۔ کیا کروں بھائی، ہݨ اے کماند چھلے دے۔ اچھا۔ محنت کیتے دے جو اے یوٹیوب بݨ ڳئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، فیمس تھی ڳئے۔ اللہ کرم کرے۔ ہفتے والا ہونا چاہیے۔ جی، ہفتے والا۔ 500 تک لڳ رہا ہے؟ جی، لڳ رہا ہے۔ نمبر لکھو، 0349۔ اچھا، اچھا۔ لڳ ڳئے۔ ٹھیک ہے۔ ہݨ جلدوں سئیں آپاں اڳلی تے کم کار وی کرینوں، جیڑھی ایکٹیویٹی ہے بند۔ پیکج لوا کے دے سی ہݨ آل پیکج۔ ہݨ ول پاندے کوں سݨا یوٹیوب دے اتے ولاگ بݨیندوں، اوندے بعد جیڑھا ہے جیڑھی ایکٹیویٹی کرینوں۔ لیکن ݙیکھو دوستو، میں ٻہوں مشکل دے نال پیکج لویم۔ آکھݨ دا مقصد ہے جو میں اتنی محنت کیتے، اوندے بعد میں تے یوٹیوب دا پیکج لویم۔ میکوں یعنی کہ ہک محبت تھی ڳئی ہے سوشل میڈیا دے نال، یوٹیوب دے نال۔ میں ہر صورت سوشل میڈیا تے کم کرݨا ہے، میں محنت کرݨی ہے۔ میں ہݨ تہاݙے سامݨے کتنی محنت کیتے، انشاءاللہ تعالیٰ ایویں محنت کریسوں۔ لیکن تساں اساݙی محنت کوں ݙیکھ تے دوستو، اساݙے چینل کوں سبسکرائب، کمنٹ، شیئر تے لائک لازمی کیتا کرو دوستو۔ اساݙی محنت ݙیکھو، اساݙی محنت ضائع نہ کرو۔ اساکوں تہاݙے کولوں امید ہن، تساں اساݙے نال جڑے رہسو، اساݙیاں محبتاں تہاݙے نال جڑیاں رہسن۔ اللہ سلامت رکھے، شکریہ دوستو۔